በቴሌግራም በውሽጢ ድላአት 16 መጨረሻ ቁጥር ስልኪ በዩቲዩብ ለቀና ቴሌግራም እንደለው ለሆነ ደግሞ በኢሞ እንደለው ለሆነ መሰንጀር ትልቆት ቆሊያሁን ማለት ነው በውሽጢ ግን አናጋገሩም ማለት ነው ኮመንቶን ባይደላ ተስልክ ሰጅለው እመካለኩ በኢሞ ማለት እና ላይክና ሰብስክራይብ ግን ከይድርሳው ምክንያቱ ትምህርት ተደላሁ ደግሞ ነገረ ሃይማኖት አማደ ምስጥራት መጽሐፍ ቅዱስ ጥናት ብሉይም ሐዲሽው ሰማንያ ሐደ መጽሐፍቲ ፍትሐት ነገሥት ኢትዮጵያ ኦርቶዶክስ ስርዓት ሕግና ጥንቆ ምክንያቱ ደግሞ ተፈወጥ ቆነና ሰለስተ ለመለ ትምህርቲ ናትማርና ነገነ ለትማርና በተኛና አድማለን በተለይ አውሽተ አውይጣ ሀገር ዘለሆም ኮራት አሃተና ሐዋተን ከተቆመኩሚና ተማሃሮን ላለ እሺ መልካም ወደ ጥያቄው ስናቲ ላይክና ሼር ኮሜንት ሰብስክራይብ ከይትርሳው ከታ ወደ ጥያቄ ምክንያቱ የግራ ከተራከ ከፈጥኩም ለቦሽቲ ተሐጥና ረዳክ መሐለና እና ወደ ጥያቄ ሲሄድ ሐላይ ክፋል ቁጥር 30 ሐሪፍ ነው ጀምሮ ማለት ነው ከ30 ሐቂቅ ጋር ያለና ምርጫ ደግሞ አሁን ምረት 30 ሐሪፍ 16 ሐላይ ክፋል ተተክፋል ደግሞ በጽሊው ሐዚ ሐላይ ክፋል ቃቲ ቁጥር 30 ሐላይ ክፋል ምረት ቁጥር 30 ምረጽው አስተዋሉ ቁጥር 30 ካብ ሀገር ሰነር አብ መጀመሪያ ግዛት መናር ሞድ ካብ ዝነበራ ከተማታት እተቀጽላ ዘላ አይኤን አይቲ አይኮነትን ካብ ምርጻሲ ናይናር ሞድ ከተማ ግዛት ከተማ ዘይኮነት ማለት ነው ባቡሎን ለአሬክ አሞራሃ በሐ አርኬድ መዑር ደግሞ አብ ሀገር ሰነር አብ መጀመሪያ ግዛት ናርሞድ ዘይኮነት ከተማ ቀጽላ ዘላ የኔዲያ ባቡሎን ለአርኬ አርኬድ መዑር መልስኩም አዋምጡ ቁጥር 32 ሎጥ ከአብርሃም መስተፈለየ አምላክ ለአብርሃም እንታይ ወሎ ሎጥ ካብ አብርሃም መስተፈለየ አምላክ ለአብርሃም እንታይ ወሎ ካብ ሎጥ ዘለጸ ሀብታ ካብ ሎጥ ዘለጸ ሀብታ ገብረካ እየ ዘለጥኻ ቀጥቶም እየ ንዘርአኻ ምድሪ ሁላ ከካ እየ ነውህ ዘለ ዕድመ ከካ እየ ረጉም ሐደሻ ሎጥ ካብ አብርሃም መስተፈለየ አምላክ ለአብርሃም እንታይ ወሎ ካብ ሎጥ ዘለጸ ሀብታም ገብረካ እየ ንዘርአኻ ቀጥቶም እየ ንዘርአኻ ምድሪ ከላ ከካ እየ ነውህ ዘለ ዕድመ ከካ እየ ቁጥር 33 ግንቢ ባቡሎን አበየናይ ቦታ እዩ ዝተሰርሐ ግንቢ ባቡሎን አበየናይ ቦታ እዩ ዝተሰርሐ አብ ሀገረ ሳንኦር አብ ሀገረ ከነአን አብ ሀገረ ግብጽ አብ ሀገረ ኦሶር ሙስሊማውቱ 34 ማይ አይሂ አብ ምድሪ ነኸንደይ እዩ ጸንሖ ማይ አይሂ አብ ምድሪ ነኸንደይ እዩ ጸንሖ 30 መዓልቲ 40 መዓልቲ 50 መዓልቲ 365 መዓልቲ ወለጉመ ማይ አይሂ አብ ምድሪ ነኸንደይ እዩ ጸንሖ 30 መዓልቲ 40 መዓልቲ 150 መዓልቲ 365 መዓልቲ 35 ቁጥሪ አምላክና አብርሃም በራእይ ተዛረበ ቆሎ መጀመሪያ ጊዜ እንታይ ወሎ ተሐጉስ አዝኻ ከፍለካ እየ ለተዳሎ ቃላይ ክፍጽመካ እየ አይ ትፍራህ አነ ዋልታኻ እየ
ما تعجز كاروا جزيك هجزك أي أملاخنا أبراهام برأيك وزارة وكل المجمع جزي أنت يقوله تحجز عصاك لك أي لا تدارو عليك في سمكة أي أيتفرح أنا والتها أي ما تعجز كاروا جزيك هجزك أي ثلاثة شيء أبراهام بأملاخ زامنلو صارق خوين صوترلو أب أينا يمرا فيهم ثلاثة أبراهام بأملاخ زامنلو صارق خوين صوترلو أبينا يمرا فيكنا أبزل تريت معرف عصر تخلته ليه أبزل تريت معرف عصر ثلاثة أبزل تريت معرف عصر تراته ما أبزل تريت عصر خمسة وصل خمسة شعاتي لو مسكوت مركز سددا كالأيك عرف عيناي إيو نو بمسكوت مركز سددا كالأيك عرف عيناي إيو قرا لا رجل نسري ما جلفت زي أقرب ديول ركب لمالت حظو قرات حط بس خلاص شعاتي نو بمسكوت مركز سددا كالأيك عرف عيناي إيو قرا لا أقرب بارجل لا رجل نسري ما جلفت رسمته وصل ثلاثة شمونتي ملكة ذلك أنتي معرق نبرة ملكة ذلك أنتي معرق نبرة نجوس صدام تراي لا كشي لقول أملاح تراي نجوس كنعان نبي ما نجوس سالم كشي لقول أملاح هذه وضغطة ولا مالتي ماد ولا دمو مالتي ما دمو بالمحزوة هناتو ملكة ذلك أنت معرق نبرة فأنت كتل نجوس صادم راي لا كشلو العملة راي نجوس كنعان ما نجوس سلمن كشلو العملاخن وصل ثلاثة شعنتي أملاخنا أبراهام ناوييناي مدرك خير أزازو نبتا زارئكا نجوس صدم تراي لا كشلو العملاخ تراي نجوس كنعان نبي ما نجوس سالم كشي لؤول أملاخ هذه وضغطة ولا مالتي ماد ولا دمو مالتي ما دمو بالمحزوة هناتو ملكة ذلك أنت معرق نبرة فأنت كتل نجوس سالم راي لا كشي لؤول أملاخ راي نجوس كنعان نجوس كنعان ما نجوس سلمن كيشلو الأملاخن وصل ثلاثة شعنتي أملاخنا أبراهام ناوييناي مدرك خير أزازو نبتا زارئكا مدري لا ناب مدري إثيوبيا ناب مدري جبسي ما ناب مدري أصر أملاخنا أبراهام ناوييناي مدرك خير أزازو ناب زارئكا مدري لا ناب مدري إثيوبيا ناب مدري جبسي ما ناب مدري أصر وصاروا أملاخ نزاري أبراه كم خاخوتي كم زخول زنبر عويناي معرف إيو أبزل ثلاث معرف أسر تخلته لا أبزل ثلاث معرف أسر ثلاثة أبزل ثلاث معرف أسر ترعته ما أبزل ثلاث معرف أسر تحمشته رقمه أملاخ نزاري أبراهام كم خاخوتي كم زخول زنبر عويناي معرف إيو أبزل ثلاث معرف عصر تغلطة لا أبزل ثلاث معرف عصر ثلاثة أبزل ثلاث معرف عصر ترعة ما أبزل ثلاث معرف عصر تحمشته وطري على هذه أملاخ مثله ذات وقع كدان نخل إيز سنة نمئتي عمات لا نشح عمات نزل على ما على كدان أيجبرن أملاخ مثله ذات وقع كدان كند إيز سنة ميتي عامات لا شيح عامات نزل على ما على كلام أيجابره
أربعة خلتي لو تناينا يمدك إيو مرزو لو تناينا يمدك إيو مرزو ها نشالا نيردانوس لا نمدري كنعان ها نمدري آزر ما نمدري جزي لو تناينا يمدك إيو مرزو ها نشالا نيردانوس لا نمدري كنعان ها نمدري آزر ما نمدري جزي أربعة ثلاثة أملاخ لسان هزبي بدبع لقى عبينا يبوتا إيو ها أبو بلون لا أو كيران ها أبو ما أو كنعان دقمي أربعة ثلاثة أغري أملاخ لسان هزبي بدبع لقى عبينا يبوتا إيو بقولن بدبع لقى بدبع لقى أملاخ لسان هزبي بدبع لقى عبينا يبوتا إيو ها أبو بلون لا أو كيران ها أبو ما أو كنعان ضرر رأتي زرزر ولد السين كان من إيز جمبر زرزر ولد السين كان من إيز جمبر كاب سين لا كاب عارفي كيسيت ما كاب إبار بحا كاب إبار ما كاب فلك أرعي حموشت نار موت بمن تابي مبار إيز فلت نيرو بسرعة بتمكدس لا بموصى حقي بمئكاب قيري ما حيال عداني بمخان عيال عداني بمخان نرمد بمتاي بمبار أي زفلت بمسرح بتمكدس لا بموصى حقي بمئكاب قيري ما حيال عداني بمخان أروعش تشتري سارة انتاي أراد سارة أنتي سجن نبرة دخان نبرة حمام نبرة ها عرقيت نبرة ما كان نبرة سارة أنتي سجن نبرة ها دخان نبرة لا حمام نبرة ما بحا عرقيت نبرة ما كان نبرة رقمه سارة أنتي سجن نبرة الاستثارة مالت دخان نبرات لا حمام نبرات عرقت نبرات ما مهان نبرات أربعة شعاتي إنه كابتا مركب نقدم ألما يسردو أوف عينا إيو نو كابتا مركب نمجي مراجزي يسردو أوف عينا إيو رجل لا قرآن نسري ما تلفت أربعة شمونتي ترى كندي دكت نبروه عادة لا أربعة حمشته ما ثلاثة ترى كندي دكتات نبروه عادة لا أربعة حمشته ما ثلاثة أربعة شعنتي نمبر زفانة ناوتا مركب كندي سمدي كأتو تعزده عشانتي نمبر زفانو ناوتا مركب كندي سمدي كأتو تعزده عدد سمدي لا فلتة سمدي شعاتة سمدي ما عصرة سمدي وطرح 5 أبراهام كوكران مسوز أجمعو كندي نبره ساعة حمشتي عمد لا 5 عمد 100 عمد ما 9 عمد 5 حادي قطري أبراهام حط أملاك سمع كله أنت يبلد كمي خينوك خون يقيل لا معاسي كتبين إخا أنت كتبين إخا ما سلام أنت كتبين إخا رقمي 5 حادي أبراهام حط أملاك سمع كله أنت يبلد كمي خينوك خون يقيل لا معاسي كتبين إخا أنت كتبين إخا ما سلام أنت كتبين إخا 5 خلتي أبراهام ناب مدري كان أنك أتكلم مجمرة جزء أبي بصحة
سكم لا بيتل ح جاي ما بمبرة رجمة أبراهام ناب مدري كنعان كأتو كلون مجين من أجدي أبيت وصح سكم لا بيتل ح جاي ما بمبرة ملصو 53 سيم سويت أبراهام من نبرة صورة لا ملكا يسوكا ما لوط 54 ورد إيتا مركب كندي نبرة 30 كندي لا 4 كندي 5 كندي ما 300 كندي 54 وطري ورد إيتا مركب كندي نبرة 30 كندي لا 4 كندي 5 كندي ما 300 كندي وضرح هاي حموش تارنا أبراهام سدران حزو كابي وزع كاب عرق ودويان لا كابابلون كاب كاران ما كاب جوسي تار 55 تارنا أبراهام سدران حزو كابي وزع كاب عرق ودويان لا كابابلون كاب كاران ما كاب جوسي 56 أبراهام نصورا كاب جبسي انتا إلو أغوس انتا إلو أفلاتا حوث إيا لا سويت إيا زمد إيا ما أغرقلت إيا أبراهام نصورا أب جبسي انتا إلو أفلاتا حوث إيا لا سويت إيا زمد إيا ما أغرقلت إيا وصري 57 لوط دنكانو كساب عينا كتما ينكساكس نبرة كساب صدام لا كساب غمرة كساب زعار ما كساب بيته 57 لوط دنكانو كساب عينا كتما ينكساكس نبرة كساب صدام لا كساب غمرة كساب زعار ما كساب بيته 58 أملاخ النوهن دقون كاي زبارخون بركة اتقصل زلو عينا إيو نوح زيل أدمى لا بزحوك توازحو نمدري ختم الأوا حابتين نوراتين ما حيالين سلطانين 58 أملاخ النوهن دكون كاب زبارخون بركة اتقصل زلو عينا إيو تككلينيا نوح زيل أدمى كوكمية لا وزحو توازحو مدري ختم الأوا عاوتين نوراتين ما حايل سلطان 59 أبراه لوطين نمثل العيد وصنو لمقنيات انتاي نبرة إتا مدري أبوعاتهم لا مقنيات باسي وزحو سلنبرة مقنياتو إمنيتهم استفالي سلنبرة ما مقنيات بولتكال استفالي سلنبرة 59 تقدقمي أبراه لوطين نمثل العيد وصنو لمقنيات انتاي نبرة إتا مدري أبوعاتهم لا مقنيات باسي وزحو سلنبرة مخنيات إمتهم استفعالي سلجنارة ما مخنيات فرطكا استفعالي سلجنارة ودرس الساعة نفارون سدرأن بمغزى في زوقعه من إيو أملاخ لا أبراهام صورة ما عمالك تبيسي ودرس الساعة رجمة نفارون سدرأن بمغزى في زوقعه من إيو أملاخ لا أبراهام صورة ما عمله تبيسي درس السحري أبراهام كجبسي ووسط كل أنتاي فزحلو بمعلتي برون وركين لا بدكين بجبرتين بمدرين ببيتين
ما برحيكين بوين أبراهام كان بيزك وسكالو أنت يبزحلو هاي بملتا برورن وركين لا بدكن بجارتين ح بمدرين بجاتين ما بحركين بوين وطري ساخلتي أمدري كان عن جزية تمت أبراهام نبي كده أمدري كان عن تمت مسكانة أبراهام نبي كده أنا جزية لنا نو آثار ما ح نبابلون ما نبكران وطري ساخلتي كده أمدري كان عن جزية تمت مسكانة أبراهام نبي كده نجزية لنا آثار مالك نابا ما نابكرا ودرس الساي سلستي أبراهام لوطن نمدحان كنتي سوات حزوس أبو سلستمتي لا عراتمتي سلستم دغشمونتي ما حمشتمتي ودرس الساي سلستي أبراهام لوطن نمدحان كنتي سوات حزوس أبو سلستمتي لا عراتمتي سلستم دغشمونتي ما حمشتمتي وزر سارعتي فرعون أبراهام تسوع كل أنتي حتى زي أذكرك لي أنت إيو لي كابي متخا حاسم كامن إيو ما أنتي جلها وزر سارعتي كدقمة فرعون أبراهام تسوع كل أنتي حتى زي أذكرك ليس أنتي إيو لا كابي متخا حاسم كامن إيو ما أنت جلها بس حمشة بحري ساعات سدوم بحري ساعات سبات بحرياتهم مرتب سحمشة بحرياتهم سبات سدوم خام إيو تجلس زنوره صادقان عقابي مجابي زنورو لا لوهان محاريان زنورو كفاءات حاتان ما برتعات جغانو درس حمشي يسودم بحري ማለት ጸዋይ ከመይ ኮይኑ ተገርጾ ነበር ጻድቃን አጋቢያን መጋቢ ዝነበሩ ለለዋሃን መሐሪያን ክፉአትን ኃጢያን ወርሰዓትን ጀጋኑ ወዳታ ወርሰሳ ሽድሽተ አምላክ ለአብርሃም እንተ አይነት ዘሪ ከም ዝህቦ ተስፋ አቡ ዓብይ ህዝቢ ለሕዲድ ንእሽተይ ህዝቢ ማለት እዩ ንእሽተይ ሰባት ገበርቲ ወታደራት ቁጥሪ 66 አምላክ ለአብርሃም እንተ አይነት ዘሪ ከም ዝህቦ ተስፋ ህብዎ ዓብይ ህዝቢ ገብረካየ ለንእሽተይ ህዝቢ ገብረካየ ገበርቲ ገብረካየ ወታደራት ገብረካየ አሜን خلق ክፋል 31 እስከ 16 ኣብዚ ዛዝምና ኣለና ዝኸርኩም ዝከርኩም ኮራት ሓት ሰልሳይ ክፋል ደግሞ 67 ወቅት ጀምረኹም ክልካዩ በሃገር እና ስለነበረ ቆይታ የሰራዊት ጌታ ቅዱስ ጋር ከበረ የተመሰገነ ይሁን አነሳስቶ ላይ ጀምረና በሰጣን ቅዱስ ጋር ከበረ የተመሰገነ ይሁን ላይክ ሰብስክራይብ ሼር ከትርሰሩ በቴሌግራም ሀብተናለ ቁጥር 16 መጨረሻ ቁጥር ስልክ ይከለቀዩ ተቡ ሰጅልሁም መዝቡሁም ማለት የቴሌግራም አውርደሁም በውስጥ ያህጥልሁ ማለት ምኩራጅ መጠዳህ ወይከዓ ምኩራጅ አይፍቀሪ በአኸም መጽሐፍ ቅዱሳን በአውር ዘፍጥረት ምዕራፍ 6 እስከ 15 ምዕራፍ አንበኻት አልጥያቄ መጽሐፍ ስንደነየናይ ታንብለሁ ግምጋሜና መጽሐፍ ቅዱስ ደግሞ ህይወት ተባረከት አይኒ መጽሐፍ ቅዱስ ምንዋት ተጸመዳል ተጸመዲያ ተባረከት ደግሞ ዳቤተ ክርስቲያኑ ኻድ ተግስግስ ተባረከት ደግሞ በመልካም ስራ ተጸመድ ማለት ነው እና አነሳስቶ ለጀመረች ወላስ ፈጽሞ ሰራዊት ቤተ ቅዱስ ጋር ከበረች መሰገነ ይሁን
አስተያየቱን ደግሞ በኮመንት ከፈተኹሞ ደግሞ መልካም አስተያየቱን ደግሞ በኮመንት ጻፍ አይትረስዑ።